خاوتنا السلام عليكم أزو في الهواد صحفتكم كيما وعدناكم دائما جديد. بون سي ان بو تريست سي ان بو دوماج مي شميتها انا والله لا شميتها. انا الصباح رحت سور انترنت شت باللي رياض ما يروحش صي فهمت اللعب. بقيت نقارع، انا نحب الريكولي، نحب نقعد هكذا من بعيد ونشوف شت تجي موراه، نقارع تنشوف محمد وضاحي بيبلياها، دراجي بيبلياها، دونك لانيولاسيون تاع ما يروحش لاكوب المصر راهي باينه، مول تروفي يروح من المحال. عندنا دماغ، ربي عطانا دماغ. على بالي نتوما تتسالوا الاسئله اللي مكثرت، يا عمي عبد الله وسرع على ما بغاش يروح، انت على بالي باللي على بالك بالاجابه. كاع اللي يسالوني كاع على بالهم بالاجابه، مي الله غالب حابين يدوها من الجهه الاخرى، كيما انا حاب نتاكد من الجهه الاخرى فاني ستادير كاع باغيين نتاكدوا من عند الاخر. قالوا دي بالك لا وهي كانت باينه انيلا ماشي هو الفانكر، كان عنده الخبر. شكون اللي عطاه له؟ ربي يعلم، هو راه عنده لي كونتاكت تاع راه مش عارف انا. مادام الدراجي على باله، محمد وضاحي على باله، كيف رياض ما على بالوش؟ برك مول الشي ما على بالوش، العريس ما على بالوش، على بالو. شاهي شتي ديكوتي، حنا قارعنا لها، حنا طمعنا، حنا الشعب طمعنا. ما لي ميديا الجيريا ما طمعوش باسكو ما داروا والو عليها، ما خدموا عليها، ما هضروا عليها، ما نبحوا عليها، ما داروا العرس عليها، ما والو. عادي شو الواحد شو العرفيله واحد هكا مسكين رايح هكذا، رايح لمصر وخلاص. هذا ما كان وحده، رايح وحده هو والشعب. حنا درنا الاستفتاء، درنا صبر الاراء في الفرنس فوتبول اورانج، درنا تاع صاد الملاعب، ربحناه. الشعب ربح، الشعب راح مع رياض، الشعب دار مع رياض ودار مع جمال. تحيه خاصه كاع لي سيبورتار الجيريان، كاع سون اكسيبسيون، كاع اللي ساندو رياض. مي درنا اللي علينا. انا عمري ما قلت لكم اودي هذوك الاستفتاءات هما البالون دور، لا جماعه، هذوك يلعبوا الدور تاع لو بوبليك. قلنا قادر يغير المكانه تاع رياض، يزيد له نقط، الناس الدور. مي فينالمون خدموها له على راسو. دروك مسيو مسيو Habib, toi qui tu viens sur un plateau et tu défends ton patriote, hein, tu défends Sadoumani, tu dis là c'est une discrimination. Viens m'expliquer un joueur qui sort 43 millions dans la rue, il gagne pas le trophée africain, et quelqu'un qui sort 50 000 il gagne le trophée africain. Viens m'expliquer ça. واحد مخرج 43 مليون للشارع ما يربحش في لافريك، في لافريك ما يربحش، ويربح هذاك اللي خرج 50,000 متفرج. ما كاش منها، ما كاش هذه سا كول با. Viens Habib, il parle sur ça. Non, ah oui, parce que là c'est ton cousin. Ton cousin il a gagné, c'est la logique. Non, elle n'est pas logique. Mahrez, c'est lui qui mérite le ballon d'or africain. على بالي بلي في الهداف سي لا لوجيك في الهداف. لي كريمينال دو لوديوفيزيوال سي لا لوجيك سي ماني. مي نو نو، موا نو، سي رياض كي ميريت لو تاج الافريقي. سي رياض كي ميريت لو بالون دور افريكان. Champion en titre, l'influence dans le jeu, le coup franc, jusqu'à la finale, il remporte le titre africain, le sacre africain, après 30 ans d'attente. Normalement, هو اللي يستاهل. اما الافارقه راهم باينين. تاع نيجيريا يفوتي على رياض، كابيتان تاع مصر يفوتي على رياض، كابيتان تاع السنغال يفوتي على رياض، تاع الكوت ديفوار كوزان تاع دروغبا يفوتي على رياض. راهم باينين. مي viens Samuel Eto'o et explique comme tu sais défendre, tu sais tirer sur le Guardiola. Ben viens tirer sur Sadoumani. Ah oui, c'est ton cousin parce que c'est un Renoir. Ah, c'est un Renoir comme toi. D'accord. Donc c'est pas grave. Contre un arabe, c'est pas grave. Ah oui, d'accord. Donc quelqu'un qui sort 43 millions dans la rue, c'est rien. Au capitaine d'équipe, c'est rien.
C'est rien pour toi. Et quelqu'un qui gagne la Ligue des Champions, il sort 50 000 spectateurs dans la rue, donc c'est lui qui mérite. Donc on ne joue plus dans l'Afrique. Donc on ne joue plus. Ça y est, hein? Viens. C'est pour ça, moi, je ne te crois pas. Déjà, les gens qui viennent sur un plateau télé, ils pleurent devant les Blancs, je ne le crois pas. C'est une faiblesse. Jamais je t'ai cru. Samuel Eto'o, je t'ai jamais cru. Parce que si tu es vraiment un homme, viens parler sur ça. أروح أدر على هذه. أروح أدر على هذه. اللي هو لا لوجيك. اللي هو لا لوجيك. واش دار؟ Qu'est-ce qu'il a fait Mani en Afrique? Qu'est-ce qu'il a fait? Raté 2 pénaltys. Transparent. Même pas un match, l'homme de match. Même pas. Au contraire, normalement, le Sénégal, il se fait éliminer contre la Tunisie. Normalement, il يخسر مع التوانسة. كما راتاوش التوانسة البينالتي تاعهم. normalement هو يخسر معاهم. واش دار هذا ماني؟ شاهي ما تزعفوش جماعة. سي لافريك سي كوم سا. سي سا لافريك. ها ويما سا سي بو سا. العبرة عندنا. Eto'o, avant de tirer sur les Européens, il faut tirer sur l'Afrique. Habib, avant de tirer sur les Blancs, il faut tirer sur l'Afrique. Regarde qu'est-ce qui se passe chez vous. Regarde. Le meilleur joueur dans le tournoi, le meilleur joueur africain, c'est Riyad Mahrez, et c'est Riyad Mahrez qui ne gagne pas. Tu vois? Elle est où la logique? C'est normal. C'est normal parce que c'est entre vous. C'est entre vous, Renois contre un Arabe. Voilà, وربحوه. Donc les Africains, Nigeria, على مني فوتي. حطها في الجول يا رياض، حطها في الجول. على مني فوتي، أي فوتي على على مادو، على ماني. ومن بعد نزيدو نعرفوا نشوفوا. حنا ما ربما الديتيان تاعنا فوتها كونتر الرياض، مالكم نتوما. هاو دارها له قريشي، ما دارهالوش. دارها له خطرة. ارجع تشوف دروك ما نهضر والو. ارجعوا في لافان شوفوا على من فوتا الديتيان تاعنا. نشوفوا هذا تاع لاكاف على من فوتا. تسيبو فوتا كونتر الرياض بالك وربي يعلم. ما معنى هذه الخطره ما على باليش. من المره اللي فاتت قريشي ديريكت توفيق قريشي فوتا كونتر الرياض. كيف انت بغيت لي زافريكان يفوتوا مع الرياض؟ هما ماذا بهم؟ ومن بعد ابخي كيفاش جهه تقولوا لنا باللي ماني ربح لا ليغ دي شامبيون هو الميور جوار، ودان كوتي صلاح ربح لا ليغ دي شامبيون بصح سي با لو دوزيام سي رياض. سا كول با ما عندهاش معنى. هذا التاج هذا ما عندوش معنى صوف سي رياض. باسكو سي جو برون لا لوجيك دو بن شيخي دو حبيب et de Samuel Eto'o, il est criminel de l'audiovisuel algérien. Numéro 1 normalement c'est Mané, Salah من بعد رياض. parce que c'est vous que vous dites il a gagné la Ligue des Champions. mais هنا راك هنا التناقض. ça colle pas هذه. رياض c'est lui qui mérite. ni صالح ni ماني ما دار والو في لافريك. ربح 4 تيت. فهمت في الانجليز. والله يلعنك غوارديولا. هذه كاع سبابك المشاكل اللي راه فيها، المشاكل اللي طاح فيهم في لافريك وصابوهم له. هو ما لعبش مقابلات بزاف. هذا هو البوان فابل تاع رياض. ما لعبش المقابلات بزاف في البطوله الانجليزيه ولا في الكاس ولا في لا ليغ دي شامبيون. ما لعبش لي ماتش بزاف. هذا هو المشكل. سباب الخساره تاعو هو غوارديولا. ولي زافريكان فوطاو كونترو. بيان سور لي كريمينال تاعنا بيان سور يجو كونترو. اليوم تسمعوا ولا غدوه السون بيتي. مي راهي باينه. مادام الدراجي بيبلياها ومادام محمد بيبلياها صايي. صايي خلاص ما عندك ما تهدر. صايي خلاص. لا الريزلطا هذيك هي. مي هذه يا جماعه انا على بالي كنتو تسقسوا فيا. نتوما على بالكم والله اللي على بالكم بصح باغيين تتاكدوا. وانا باني طامع بصح كي شفت هذوك زوج والضحي والدراجي بيبلياها صاي. اللعب باين صاي. خدموها كسروه. على كل حال كي تشوف فرنسا فوتبول واش دايره عليه تشبع. تشوف اورانج واش دارت عليه تشبع. ومازال ان شاء الله مازال. كان العام الجاي كان مره واحده اخرى. واش تحب دير؟ سي كوم سا. سي لافريك ايطو. حبيب سي لافريك. هذه هي. معليش اون دي ريان. هيا فيرمي. هاي سي بون. سي با سي ماني. سي با غراف. vous dites rien. aucune déclaration.
فو ديت غيا حنا كون جا عندنا اعلام فور من البلاطوات يتيروا عليكم، من البلاطوات يتيروا على واش السكوندال اللي صرا في هذا البالون دور. نورمالمون هكذا مي ما يديروهاش، ما يديروهاش. دروك نديروها حنا في اليوتيوب وفي الفيسبوك ونقولوا لكم il mérite pas. سي رياض كي ميغيت البالون دور، سي رياض سي محرز لو ميور جوار افريكان. احسن لاعب في افريقيا هو رياض. لعب في لا ليغ دي شامبيون، ما لعبش وحده، لعب افيك ان جروب. ليفربول سي ان جروب. الجيري هو داها، سي لوي كي لا تيغي. وميرسي بالليلي، سمعت بيك باللي ما تجيش بالليلي، قال نروحو ترنكو. هالي دوها روح تروح، هالي ما نجيش، ما يجيش رياض، ما نجيش انا، كاع ما يجوش. استعرف بكم هكذا، ما تجيش بونتجا كاع ما يجوش، بالناصر كاع ما يجوش. هالي ديروها وحدكم، هالي نفرحوا وحدكم، هالي ديروا العرس وحدكم. هاي تيك تيك ديروا وحدكم هكذا. هالي شطحوا وحدكم فما وقعدوا كولها مامادو كولها. ادي هذه، ادي زوج، عطاولو زوج، عطاو لسادو ماني دو بالون، عطاولو تاع العام الجاي، فهمت؟ عطاولو هذه وزيدولو تاع العام الجاي. يفرحوا لي كريمينال لوديو فيزيال يفرحوا. 1 2 3 فيفا لالجيري. وغدوه رياض ان شاء الله تيتولار ويدير حاله. على بروجان ان شاء الله.